عليڪم دوستو ڇا حال آ خوش آهيو دوستو اڄ مان هي پلي لڳائي آ ۽ پالڪ لڳائي آ ۽ هي ڏسو روڊ خراب هجڻ جي وجه سان ان لاء وزن گهٽ هنيو آ ريڙهي تي ۽ بيهه منهنجا او اهي سامهون پيا آهن ڪٽو نظر اچيو ٿو نه اهو وري موٽر سائيڪل تي ڀاٽريو آهي منهنجو کڻي ايندو هي صرف ايٽم هڻي اڄ منهنجي پير بازار لڳل آ سومر بازار ان تي مان ويندس ۽ سومر بازار تي ٻه ٽي ايٽم ٻيا به مان وڌيڪ هنيا آهن. ساڳ سرهن جو آ، بصر آهن ساوا ۽ سنڌي پالڪ آ اها به هن ريڙهي تي لڳائيندس. سو بسم الله ڪجي ٿي. بسم الله الرحمٰن الرحيم. روڊ جي حالت تمام خراب آهي جهڪ آ ۽ پاڻي جنهن ۾ بيٺل آ کڏن ۾ انهي لاء مان هن ريڙهي تي وزن گهٽايو آ ۽ اتي وڃي سڄو بازار ۾ وڃي سيٽ اپ ڪندس. اڄ گرمي جو ٽيمپريچر الاهي آ گرمي الاهي آ ۽ مان توهان کي پنهنجو بار بار منهن به ڏيکارندم تمام دوستن جي شڪايت اها رهي آ ته يار هڪڙو جگر تون منهن ڏيکارين ٿو ۽ بعد ۾ ڏيکارين نٿو سو مان ايڊيٽنگ ناهيان ڪندو ايڊيٽنگ هڪڙو ئي ٽڪڙو ڀري جيڪو رکندو آهيان ويڊيو ۽ مان فرنٽ ڪيميرا هڪڙي ڊائونلوڊ ڪئي آهي جيڪي هن سان ڀريان ٿو پيو. وڏا خير آ. هي هن جو ڇا ٿيو ڀلا؟ بس پوء هي کپائيندو يا نه؟ گهڻي ڊمانڊ رکي اٿئي؟ 20,000. اڇا هي ڪائونٽر جيڪو آ سمبوسن پڪوڙن جو آ ۽ دوست کپائي ٿو 20,000 ۾ نه؟ اڇا پورا 20,000. سو هينئر مان توهان جي سامهون اچي ويو آهيان منهن ڏيکاريان توهان کي ڪيميرا جو فائدو وٺون ٿا. وڏا خيرا اچي وٽدار تور اچي گهڻا ٿو توري 15. گرمي الاهي آ پگهر اچي ويو توري وٺي هن وٽ گهرائي مون کان. بابا ٿي ويو؟ ها ڏيجو. هلجي اڳتي. بسم الله الرحمن الرحيم. اڄ سومر بازار آ اوڏي منهنجي آهي چڙهائي اوڏي ويندم سڄو ڏينهن بيهندس ۽ هر هر مان توهان کي پنهنجو منهن ڏيکاريندس جيڪو يڪو نه ڏيکاريو آ ڪيميرا جو فائدو وٺندي. 9 ٿي رهيا آهن صبح جا ۽ پگهر منهنجي نڙ تي اچي ويو آهي. گرمي آهي ڏاڍي گرمي آهي. بسم الله. دوستو ريڙهي هلائڻ ڪا مشڪل ڳالهه ناهي ۽ مزدوري آهي. هي پگهر ڏسو ٿا ٻانهن تي ۽ نڙ تي، مشڪل ڳالهه ناهي پر مشڪل هڪڙي ٻئي کي شيء کي چئبو آهي. مان توهان کي ٻڌايان ٿو مشڪل انهي کي چئبو آهي جنهن جي نوجوان ۽ گيدي ۾ پئسا نه هجن، خرچ لاء پئسا نه هجن ۽ هو محتاج هجي ڪنهن جو، پنهنجي ڀاء جو، پيء جو يا پنهنجي رشتيدارن جو، دوستن جو محتاج هجي. تڪليف انهي کي چئبو آهي، هيء تڪليف ناهي. هيء محنت جنهن کي پاڻ عظمت چوندا آهيون، هيء اها ئي عظمت آهي جيڪي توهان ڏسي رهيا آهيو. ۽ مان توهان کي پهريون ئي ٻڌائي چڪو آهيان ته ننڊ جيڪي ايندي آهي نه هن محنت کان پوء اها تمام لاجواب ايندي آهي، ٿڪاوٽ، ڇو جو هي جينين ڪم آهي، ڪنهن جي آڏو توهان هٿ نٿا ٽنگيو، هي زبردست ڪم آهي. ڪلو هجي نه؟ 150 جي ڪر. ها ها کڻان ٿو کڻان. ها ها. ٺيڪ آ سر. هزارين نوٽ ڏنو آ سائين. سو دڪان واري ڏي هلون ٿا کليا متان ڏي يار دو 500 ڪي مل جائين گي. 100 کلا مل جائے گا یا 500؟ چلي ٺيڪ هي بس ٺيڪ هي بس ها ٺيڪ آ 5 500 ملي آ ها ها 230 روپيا سائين جو بل ٿيو سائين مهرباني قرب. جي اڳتي دوستو بسم الله الرحمن الرحيم ها توهان جون شڪايتون دور ڪبيون ۽ هر هر توهان کي پنهنجو منهن ڏيکاريندس. هي منهنجو يار اٿو رڪشي وارو. هي ڇت ته هڻاء رڪشي تي خدا جا بندا ڪيئن ٿو هلائين رڪشو اسڪولي ٻار کڻندو آن هاڻي ڇڏين ٿو جو بيهين ٿو وڃي گهر ۽ وري شام جو يا منجهند جو 12 کان بعد شروع پوء بس اسڪول جا ئي ٻار نه بس ٻيو ته ڪجهه نه نه ها هل ٺيڪ آهي روزي ٿئي ٿي نه شڪر آ شڪر آ هلو هلو ٺيڪ آ روزي سان هر ڪوئي لڳو پيو آ. پگهر ڏسو ٿا ٻانهن تي نرڙ تي تمام زبردست يقين پيو ٿيو مزو اچي رهيو آ ۽ هي جيڪي مان موبائل رکي آ تارازي کي ٽيڪ ڏئي رکي آهي ۽ هڪڙي وٽ جي ٻن ڪلن جي مٿان رکي آهي جيئن هيٺ صفا نه هجي منهن به ڪليئر ظاهر ٿئي. سو منهنجي هلت شروع آهي. بازار سومر لڳل آ اڄ ۽ منهنجي اها ڪوشش رهندي آ ته مان جيڪو گراهڪ ڪافي سارا ماڻهو جيڪي آهن چيڙاڪ هوندا آهن سو انهن کي ڏسي ڪري سمجهي ڪري پوء ئي مان انهن جو ويڊيو ڀريندو آهيان. ائين هر گراهڪ جو نه ڀريندو آهيان ويڊيو ڪهڙي خبر ڪوئي مائنڊ ڪري وجهي ۽ صحيح به نٿو لڳي. ها ٺيڪ آهي ڄاڻ سڃاڻ وارو هجي هن جي طبيعت کان ماڻهو واقف هجي پوء جيڪو آهي سو ويڊيو رڪارڊ ڪري سگهي ٿو. بسم الله بسم الله هي منهنجو ريڙهو ۽ هي مان هي پگهر منهنجي جسم مان پگهر الاهي نڪتو آهي مان خوش نصيب آهيان پگهر نڪتو آهي ۽ مان بازار جي ويجهو ئي پڄي ويو آهيان ۽ سج توهان کي ڏيکاريان مان هي ڏسو سج وڏو تيز آ وڏي گرمي آ پر هي جيڪي پگهر آهن نه پگهر خوش نصيب ماڻهن کي نڪرندا آهن ۽ مان به خوش نصيب آهيان. جيڪي شيء محسوس ٿو ڪيان مان توهان کي ٻڌايان ٿو باقي هر ڪنهن جي پنهنجي پنهنجو ذهن آ ۽ سوچ آهي مان پنهنجي سوچ مطابق جيڪو آ ڳالهه ٿو ڪيان. سامهون سامهون شاميانا لڳل آهن بازار آ. ۽ مون کي هن پاڻيء مان ڪراس ڪري وڃڻو آ سو هلجي بسم الله الرحمن الرحيم. قيوم آيو آ خالق؟ ها ٿيا مال بال آيو اٿس؟ دوستو مان بازار ۾ پڄي ويو آهيان. ڇا حال آ ڇوڪرو؟ خوش آهيو؟ خير طبيعت صحيح آ سائين منهنجا؟ خوش خوش خير طبيعت صحيح آ؟ ڪم هلي ٿو نه صحيح؟ ها جيڪي سڃاڻ وارا انهن سان ملجي ۽ پگهر ڏسو هي مامو آ منهنجو. ماما ڇا حال اٿئي؟ خير آ سائين منهنجا. هي نديم ڀائي آهي سرائڪي، هن کي سنڌي به ايندي آ. نديم ڀاء ڇا حال آ؟ خوش خير خير آ. هي ڀائو دادو جان هنن مون کان پلي ۽ پالڪ وتي آ ۽ مان هيء سنڌي پالڪ به لڳائي آ. اڄ ساڳي سيٽنگ ڪيان ٿو. ساوا بصر آهن ڀائو جن 200 ڏنا آهن. کليا وٺون خالق کان. ڪيا بخار هي ڪيا؟ الله خير ڪري گا يار. ادا 50 کليو ته ڏيو. اي کليا مليا. ڀائو هي وٺو. اچي هي به وٺو. ٺيڪ آ نه ائين نه ڪر مهرباني مهرباني. دوستو هي مان پالڪ بصر ساڳ پلي لڳائي آ ۽ هن جي پويان سنڌي پالڪ لڳائي آ. هاڻي بيهن جو ڪٽو هن ڪانٽي جي پويان لڳائيندس. سو هاڻي مان توهان کان وٺندم اجازت ۽ اميد ته توهان کي ويڊيو پسند ايندو. لائڪ ڪجو شيئر ڪجو ۽ منهنجو يوٽيوب جو چينل آهي نذير ميمڻ جي نالي سان ان کي سبسڪرائب ڪجو مهرباني.